دراہیں درچ و پساں اے بچکان ءَ کار گش، اے وڑے شو ادا دور داتا۔ وردی مردم شیلکی بنیسی۔ نزدیکترا بنے گپ۔ تیوگیں سسٹم خراب۔ ایریا کے بابی۔ شیلکی مردم بنیسی۔ تو وڑے ہونی۔ دیکھن درا گارا۔ مردم نزان چی پکا۔ تیوگیں درچ پچا ہوا۔ مردم وت حیرانی، بچک چونیں کار نہ کناں۔ ما و پیر بیتیں۔ چکن و وڑ نی۔ چی پکا مردم۔ چی چی نیاراں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ابو منی تو چک چطور ہے؟ جوڑ ہے؟ طبیعت وشیں، طبیعت بروبر ہے؟ طبیعت وشیں، سر جوڑ، شکر سر ڈاڈے۔ شریعت جوڑ خیر بوتگے؟ الحمدللہ خیر ہیں، تو حال کن ڈاڈے؟ برابر ہے، شکر ہے اللہ ہے، شریعت پر جوڑ بوتگے؟ شکر ہیں، تو بارے نشتگے وتی ملک سرا، ہاں؟ ٹھیک ہے نا، منی چک ادا وڑنی مامیشی آپر چالو کتا و آپ دے گایا۔ ہاں۔ بچک درا گار، من گو کمو سادے ریسا، یہ دریں درچ پچا۔ ہاں، گڑا۔ آتش پروشی۔ آمین تی چطور بیتا باریں اے سالا گڑا؟ آمین، ماشاءاللہ وش بوتا۔ شکر ہیں اللہ ہے، آمین ٹیٹ زبردست بوتا۔ او، بلے ما و پیراں چکاں شر نہ کتگاں سری وڑا۔ انچو گوشگائیں کہ داتگ 70، 80 کٹل۔ گڑا دارک مارک گپتگ نا، اے رندا جوڑ بیتگے۔ او، شکر ہیں بوتا، او، بوتا، او، جوڑ بیتا۔ اے چکرا۔ ارے حال کن، اکو تازہ حال احوال، دگہ چی کشتا ملک تو قدر مچاں، دگہ چیز میز نے گڑا۔ بلے واجہ ادا ما کشتا لیمبو، ادا ما کشتا ترنج، اودا ما کشتا چکو، آ اودا کشتا آ تئی ہم، او ای پدا مچم ہے۔ ہاں۔ دگہ کشارا او زیادہ گنجائش لوٹی۔ شکر اللہ ہمیں مچانی واسطہ گنجائش نہیں۔ نو ہمیں بازیں، بازیں ٹیم پاس ہو گئے، او، او۔ ملک صافیں شریں۔ او بچکا تو کار کرتا، او بچکاری ہیں بچکا۔ بلے کمو ہمیں ترتیب مرتیباں زنا چو کمزور ہاں۔ کار باز زبا گناہ کہ نہیں۔ اما نو جوان بوتگا آتیں با کار کتا، نو ما و پیریں بچک مئے وڑا کار کتا نہ کنا، تو وتی گنجائش کار کنگا یا۔ ہاں، بالکل صحیح شوجا، صحیح۔ تو بارے حال ہم بدے گڑا شمئے ہما چکری ہما ملک مسئلہ چون بو؟ مئے اڑے خراب ہیں واجہ، مئے ملک مشین خراب ہیں۔ آ کم بتے منی خیالا ہیبتان وڑ نے، تانی ودیان چوارتا گو، ہاں؟ ہاں، ہیبتان ہو کلام گپتا۔ ہیبتان انگا، چی گوشی؟ انگا میڑتا گو، ملکا دلمانگی کہ منی ملکا ببا۔ او، تیوگا؟ ہاں۔ بلے ہیبتان منی خیالا تی سیدک چکے، آرا و یک سیک کی بی بی آن دیما و بارے نبی نا۔ ملک شما پیرکے نہ بیتا؟ بلے ملک میں پیرکے بیتا واجہ، بلے آنی کہ بلے تو آت میں سیدک کے چکے، تو پدا بچک کے چکے نا، تئی پتے حق مستر بی نا۔ من پتے حق مستر بی، ہاں۔ بلے ما زیادہ کشت کشاری واجہ نکتا، ما یا گوں بیتا۔ اچھا۔ نی آ گوشی ما برانے۔ ہاؤ، ہاؤ۔ ہاؤ، آنی سر گپتا برگا، ما اوکے رمشی نوکی جنگانے بارے چارنے۔ من دی منی چک چراگ جان ہستیں، سوبی گوشت نام گے۔ ہاں۔ گوشت کہ ہیبتان واجہ بوہیر مرتگ ہما زمینانی سرا۔ ہاں، او ہما مرتگیں کہ گپ راستے واجہ۔ او، ہما واجہ اسماعیل تی پیرک نام اسماعیل بیتا نا؟ ہاں، ہاں، جی واجہ۔ ہما واجہ اسماعیل گوشت کہ زمینانی سرا مرتگ، من گو اللہ خیر بکن، یہ آخری مردم زمین سیرو نہ کنن وا۔ او واجہ، یہ سر زمین منی وتگی، منی پیرکوئے گی، بلے تیزت کے گوشی برانے مرتا گوں۔ ما گوشاں شما انگتا برے میر شیر محمد ءِ گورا، میر شیر محمد وڑے کاں۔ میر شیر محمد چشیں مردمے نہ بوتا۔ میر شیر محمد ءِ کرا برو، چون بہ بی چون او سیر نہ کناں، یہ تو زانے یہ وھد مردم ہرسی ءَ۔ اے مردم ہرسی ہو جاؤ۔ یہ وقت مردم تکا جو پے گونے باور کن۔ اللہ و خیر بکن۔ ما وڑے بکنانے واجہ، تو من وت سوجے بدے۔ تو شے واجہ شیر محمد کرا برواں۔ واجہ شیر محمد کرا برو، تو شیر محمد ءَ بگو، یہ زمین تو زانے منی پیرک اسماعیل ئیگا۔ ہاں واجہ۔ او ناکو ہیبتان ہشکا میں سرا کپتا۔ منی یلا آزان وا۔ آزان با، واجہ۔ ہاں۔ آپ بند کنگا لوٹی۔ آپ بدی چارمی واجہ، آپ نی بند کا، بند کنگا ٹیم ہے ہو۔ تو منی تو کیلو کے ریت گیا گڑا ایشی وتی ساتھ سرا دے۔ من کمو آپ چر رہی نا۔ بچک مچک اوشتوتگاں۔ کاہ رونگا، اودا کمو کاہ ما رونا نا۔ ہاں، بس اسپوت رونا۔ آپ ترین بیا، من نشتگاں۔ او، ما کمو آپ ترینا۔ تو آپ تر، تو کمزور ئے واجہ۔ او، منی چو کمزوریں مردم وہدا مارا گتا، ٹیم ما شما گڑا جوان بیتگا، ما چو آسکے پیما ٹڈتا، او۔ ہاں، گنداں جوان نہ ئے تو نی کماش ئے، لٹ سنبھال واجہ، لٹ تی بچی۔ لٹ پرشگا ایں، ہو۔ زور ہمے لٹ سرا ایں، با پادا نون جواب داتا۔ اللہ خیر بکن، ای وال درا بند لوٹاں۔ ایشی پچ کنی رہی، آیا بند کنی رہی، دگہ وڑے ہونی، ہمدا ٹپشتا گوشاں گئے ٹپا۔